الیاس۔ میں ویندا پیاں لاہور۔ ٹھیک ہے، تاں نوکر ہن پئے۔ انہاں کوں میں سمجھیندا پیاں کم تاں تاں وی خیال رکھݨا، ٹھیک ہے؟ تاں زمین دا کم نہ نہ کھولݨا تے نہ نوکراں کوں نیڑے آوݨ ݙیوݨا۔ ٹھیک ہے۔ ثمر بھائی آویں۔ بھائی جان، میں ویندا پیاں لاہور۔ اچھا۔ کم ہے، ٹھیک ہے، اچھا۔ میرا چھوٹا بھائی ہے پیا۔ اچھا۔ اتھاں کم شم دا خیال رکھݨا ہے۔ ٹھیک۔ اتھاں پیسے وی پئن، زمین دے کاغذ وی پئن، ٹھیک ہے۔ بچے کوں نہیں پتا، ٹھیک ہے۔ بے فکر ہو بھائی، بے فکر ہو۔ سارا کم شم کلیئر رکھݨا ہے، ٹھیک ہے، میں لاہور پنج ستاں ݙینہاں تک باہر، ٹھیک ہے جی؟ ٹھیک ہے۔ اے ہوندا وی بیمار، ٹھیک ہے؟ اچھا۔ ایندی دوائی شوائی دا دھیان رکھݨا ہے۔ ٹھیک ہے جی۔ پاپے، پاپے کھواوݨ، پاپے۔ ٹھیک ہے۔ اے سویرے دی روٹی کون کھادی؟ پاپے، ہاں، بھوک لڳ ڳئی ہے جی۔ ایک ہی۔ ایک۔ میری طبیعت خراب۔ بخار۔ بخار ہے۔ تساں ٻہو، میں ڈاکٹر سݙی آواں۔ السلام علیکم۔ ہک تاں مینوں نا اے نیک دا نا ملک صاحب، اللہ خیر کرے، کاغذ ماغذ جیڑھے پئے نا، اے میں پنجیندا۔ جیڑھا حصہ جائیداد دا میکوں ݙیوݨا، تے ملک صاحب، میں پیا آہداں، ادھی ادھ کر گھنواں، لمبڑدار دا بھرا ہے اکا کملا، تے اے رکھسن یاد۔ چھوہر، ڳالھ ایویں۔ جی ہاں سر۔ کݙوکڑے ودے بکھے۔ جی ہاں۔ لوک امیر تھی ڳئے۔ جی ہاں۔ توں تے میں اتھائیں دے اتھائیں ودے ہیں۔ ایویں ڳالھ۔ دعا منگ بھائی، اللہ سانوں کوئی اے جیہا شکرا پھساوے نا۔ جی ہاں۔ اساں راتوں رات امیر تھی ونڄاں۔ تھیسوں، تھیسوں۔ گݙیاں ہوون، کاراں ہوون، انشاءاللہ تھی اپݨے رقبے ہوون۔ ٹھیک ہو ڳیا۔ چلو دعا کرو، ہیں؟ دعا کرو۔ ایویں نہیں؟ ٹھیک ہو ڳیا۔ اللہ کریسی کوئی آ ویسی۔ اے کی بلا پئی ہے؟ جی، جی۔ کون ہے؟ کون ہے؟ میں جی ملازم انہاں دا۔ خیر ہے؟ کیندا ملازم ہے؟ انہاں دا۔ اچھا۔ اے اپݨا لمبڑدار دا۔ لمبڑدار دا ملازم ہے؟ ہاں جی۔ ٹھیک ہے، ٹھیک۔ ڳالھ اے۔ ہاں۔ اے ملک صاحب، مینوں کنا تنگ تے خجل خوار کر مارن۔ تیݙی کوئی نبض ݙیکھݨی ہے؟ تساں ڈاکٹر ہو؟ اساں ڈاکٹر ہیں، میرا کمپاؤنڈر ہے۔ واہ، ہتھ ملا۔ ہاں۔ انہاں دی پئی ہے جائیداد تے کاغذ گھر۔ اچھا۔ لمبڑدار لنگھ ڳئے لاہور۔ اچھا۔ تے میں پیا آہداں تیکوں۔ ادھی ادھ کریسوں حصہ۔ تینوں میں گھن ویندا ڈاکٹر بݨا تے۔ واہ۔ کاغذ ہول جے کڈھ کے تے ناں کر گھنسوں اپݨے۔ اے تاں چنڳی ڳالھ ہے۔ ہاں، ہاں، بھائی، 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 بھائی۔ واہ بھائی، واہ۔ ادھا حصہ تیݙا، ادھا حصہ میݙا۔ اے 10 ݙینہاں دا بکھا ہے۔ اے لکوندر کون ہے؟ اے لکوندر میݙا کمپاؤنڈر بݨسی، 10 ݙینہاں دا بکھا ہے۔ ٹھیک ہے، تاں ساری ویلیو بݨسی۔ جلو، جلو، ڈکݨ۔ ڳالھ ہے۔ ہاں۔ بندے بدوک سخت تاں نہیں کوئی؟ سخت۔ اساں دل دے ݙوہیں وݙے ہولے ہیں۔ میں تھوڑی ٹھیک ہولا میں دل۔ اچھا، اللہ مالک ہے۔ اللہ وارث۔ امیر تھیندے ہیں۔ نبھائیس۔ یار، توں تاں وݙا کوئی بزدل ہے، ݙرائی ہوݨے نال ویندا، ڈھاندا پوندا ودے۔ میری لت اچ سریا۔ سریا ہے؟ ہاں۔ ایکسیڈنٹ تھیا ہویا؟ او انج نہیں تھیندا۔ اچھا، اچھا، جل۔ او سدھا راہ۔ اچھا، راہ ݙکھا، جلوں۔ راہ اے ویندا۔ اچھا، ہاں جی۔ ڈھڈ وچ درد ہے۔ آکھ آیا، آکھ آیا، ڈاکٹر آہدا پئے۔ آکھ آیا۔ میں سݙی آواں، توں سم، سم۔ جل، مریض ہے، بہت سیریس۔ آ بھائی، کمپاؤنڈر گھن تے ڄلی۔ لیکن ہک ہی نے ذات ادھی آ تے۔ ادھی آ تے۔ تریجھا حصہ اینوں۔ اساں اوندا نقص ٻجھ کے ݙیسوں۔ اچھا۔ ہاں، اوندا نقص ٻجھ کے ݙیسوں۔ آؤ۔ کتھے مریض؟ اے مریض ہے۔ ایہو مریض ہے۔ اے مریض ہے۔ اے کوں مریض آہدے نے۔ اے مریض ہے جی۔ ریکی اس، ریکی۔ ٹوٹی ݙیویں۔ ریکی اس۔ ٹوٹی ݙیویں، ٹوٹی۔ اے گھنو ڈاکٹر صاحب۔ مریض تاں مینوں یار تہاݙا بہت سیریس لڳدا۔ گھڑ پکان لڳدی پئی ہے۔ اینوں کجھ ہو ڳیا نا جی، نیک من چھڑے۔ اللہ رحم کرے۔ اچھا۔ او پکے ڈاکٹر نے۔ اساں تینوں کچے ڈاکٹر ݙیندے پئے ہیں۔ اچھا۔ اساں پتہ نہیں کتنے مریض ٹھیک کرے نے جہان۔ اپݨا ݙیویں ڈاکٹر کمپاؤنڈر گھن تے ڄلی۔ تھرمامیٹر ݙیویں۔ او، اے کے؟ اے اپݨا تھرمامیٹر ہے یار۔ اچھا، میں ݙر ڳیا جی، میں کہیں گردن ہی کپو ہو۔ میݙی ہک تاں یار عینک ݙیویں آ، ݙیکھاں دید کمزور ہے۔ عینک ݙے، عینک ݙے، محتاج ہے۔ تے ڈاکٹر صاحب جی، ایندا شیشہ ݙوجھا کیتا وے؟ اے ہک شیشہ نا، اسے نال مسئلہ مسائل ساݙے ہو جائے۔ اچھا، ݙوجھے نال نہیں وے ݙے۔ انجیکشن، ٹیکہ، ٹیکہ۔ ٹیکہ ݙے، ٹیکہ ݙے۔ ٹیکہ کڈھ۔ ٹیکہ، ٹیکہ، ٹیکہ کڈھ۔ ٹیکہ کڈھ۔ ڈاکٹر صاحب۔ اے گھنو جی، انجیکشن تیار ہے۔ اے نہ پے تھرمامیٹر، اے کھڑے۔ اے بخار جیڑھا ہے نا، ہاں۔ اینوں 60 تے ہے۔ اچھا۔ میں ٹیکہ لیندا پیاں۔ اچھا۔ اے ٹیکہ لا۔ اچھا، ݙوجھا ایندی مرض میں جی ٻجھ۔ اچھا۔ ایکوں قبضی ڈھیر تھئی پئی ہے۔ اچھا۔ اینوں قبضی تھئی پئی ہے۔ ڈاکٹر صاحب، اس نوں میں پاپے تاں کھوائے ہن۔ پاپے کھوائے ہن، کیڑھے؟ سکے؟ سنے۔ سنے کھوائے ہن۔ پاݨی والے۔ پاݨ بنی کھڑے۔ چاہ ہائی کائنا۔ انج کر۔ کیا؟ زمین دے کاغذ چا گھن، جیڑھی شے ہر شے اپݨے ناں کرا گھن۔ تے اینوں قبضی بہت سخت تھئی پئی ہے۔ اچھا۔ تے ݙوجھے نمبر تے اینوں 1 کلو بنویڑی۔ اچھا۔ تے ڳڑ ابال کے۔ اچھا۔ ایکوں ہک نلا راتی۔ رات ہس۔ اے ٹھیک ہے، اینوں تھئی پئی ہے قبضی۔ اچھا۔ دوائی میں تیکوں لکھ ݙینا۔ لکھ ݙے۔ تے اینوں بنویڑی۔ لکھ ݙے۔ ڳڑ۔ اچھا۔ اے ابال کے ہک نلا شامی، ہک سویرے ݙیویں، اوندے بھرا دے آوݨ توں پہلے۔ ٹھیک۔ ٹھیک ہو ڳیا۔ پرہیز کیڑھی کیڑھی؟ پرہیز ایکوں شامی کاشے نہ کھوائے۔ تاولے دے گانے نہ سݨے تے نور جہان دے۔ اچھا۔ باقی اے ٹھیک تھی ویسی۔ ٹھیک ہے۔ لیکن او جائیداد دے کاغذ جتنے جلدی ہوون گھن آ۔ او اتھاں ہی پئن، کڈھ گھندے۔ کڈھ، کڈھ۔ قبضی بڑی ڈھیر ہے۔ قبضی ہٹ ویسی۔ ہٹ ویسی، ہٹ ویسی۔ بھائی۔ کاغذ۔ ثمر بھائی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ بھرا میرا کیا کیتا وے؟ اینوں قبضی بند ہو ڳئی ہے۔ قبضی بند، دوائی کیتی ہے؟ ہاں، دوائی کیتی ہے، ڈاکٹر صاحب آیا کھڑا۔ اے ڈاکٹر ہے؟ ہاں؟ ڈاکٹر ہے؟ میں ڈاکٹر ہاں۔ اے کے؟ اے تھرمامیٹر ہے۔ ہاں۔ ساݙی دید ہے کمزور۔ ہاں، توں ڈاکٹر؟ ہاں؟ نہ، کاغذ چا گھدے۔ اے جھال ہے۔ نہ۔ کائے کاغذ چائے؟ کون چائے؟ اے ڈاکٹر ہے۔ اساں ڈاکٹر ہیں۔ اساں کون چائے؟ ڈاکٹر ہے۔ کتھے؟ میرا کمپاؤنڈر ہے، میں ڈاکٹر ہے۔ کاغذ کون ہے؟ اے ڈاکٹر۔ او بھائی، کاغذ کون ہے اساں چائے؟ او بھائی، کاغذ کون ہے چائے؟ اے کڈھ، کڈھ، کڈھ۔ اے تاں ڈاکٹر والے دھوکے باز ہی نہیں جی۔ نہیں، اے کن آیا شانو؟